اسی جمعہ پتہ جمعہ یوت تم تران یہ تین چیز زینار اوپے دا لوگ سے پسند کران یہ جائے اچھی یہاں تراؤن گو دود یہاں تراؤن ڈرائی فروٹ کھویا اگر یہ گھن لاگن یہ چوک ووک تم سات تم سات اتی روز تیل سکول مشک گھان ازک پارن یا تم سات پار یل بہ یوتن آس مے زین یت روپیہ دہ یا پوک تیل آس بہ یوتن پگہ کت بی اگر نا مے یہ پکہ ہے بہ مہ کن یہ بہ پرنو بچہ مے لگ امس نمری زون مے مے لوگ امس بیچ امس پہ آش امس ات کران پتہ یتھ تمس امس چھنا اینٹرنس آ کان ڈاکٹری کان السلام علیکم ناظرین گڈ مارننگ کشمیر مز تہ سارے ہند خدمت مزن آج آمت درگاہ حضرت یتن اک شخص موجود یم زن یتن کھیر کنان تو لک سویا نام تہ زان اگر لکھنو کت یہ کر لکھنو مز شیر قورما ونان یہ شیر قورما لکھنو اک مشہور تو معروف پکوانوں مز مان زن خصوصی عید پہ منا یا یل خوشی ہند ماحول تب پہ بنا اگر ونکن وچھو ونکن یہ من وتہ وتہ کنن تو لک یہ کھین سٹھا پسند کران ولو کرو ات کاروبار ست منسلک یم شخص ست کا تو زانو ات متعلق انکل گنے زانو تہند ناؤ مشنا ہلال احمد بکال تو کت خانیار روزان اصل خانیار کی بسن ول خانیار تو یتن ونکن درگاہ موجود یہ سمایا کنان ات متعلق زانو جمعہ پتہ جمعہ یوتن تران یہ تین چیز زینار روپیہ دہ لوگ پسند کران یہ کنان تو کوتاہ کال ووت تہ یہ کاروبار کران مے وت لگ بھگ بچپن پہ بچپن ترہ وری لگ بھگ تہ کت یہ ہچمت مے بہ مالس نش ہچمت ٹھیک ٹھیک تم وز تو اس تہ فادر اتھے پٹھی یہ بنا تم وز اس بدل کی بنا سو بنا بدل پٹھ مے چھ بدل اینگل مگر بنا اس یہ ٹھیک وی بدل سٹائل بہن تم سات اس بدل سٹائل پرون وقت تھی گئی نا سکول وکول کی غربت تم سات سکول مشقہ گھان ازک پرن یا تم سات مطلب یہ دہ بابر مل سوگت زیادہ دپان نہ نیر کی ول بہ نیر یل تم وچ کران نہ یہ زین روپیہ دہ تم تر پہ مے پہ تم سات پسند اکثر چیز لکھنوس مچھان تک لکھنو شاہی پکوانوں منا وچ یل بہ یوتن آس مے زین یت روپیہ دہ یا پوک تیل آس بہ یوتن پگہ کت بی اگر نا مے یہ پکہ ہے بہ مہ کن یہ لگان لگ بھگ ترہ گنٹ ساڑ ترہ گنٹ جوشس تل ہیٹس بچہ پہ تیار کر اگر یہ گھن لاگن یہ چوک ووک تم سات تم سات اتی روز گھر پکا شکر الحمد للہ چیز دودس مز استعمال ترو گو دود تر ڈرائی فروٹ کھویا بس یہ پن مطلب ہنر اخان گھان مزہ گھان مزہ زیادہ مز بہ ون لوک بس گوڑ ون مزے باسان کہ غربت لکو ہت وتھی کار کرنے وچان وتہ وتہ بریانی ول گاڑین پہ بریانی کنان فاسٹ فوڈ کنان پڑمت لکھمت مسالہ ٹوچی کنان تہ باسان کہ کاروبار رود نی کہین یم وجہ سے لک یہ کار پرنو بچہ مے لگ امس نمری زون مے لوگ امس بیچ امس پہ آش
أمس أتكرا بدو تيمس أمس شنا إنترنس أسا كان دكتور كان تأتي سفريش أسا بدلس أصلس بچس شنا أسا سفريش تأتي ثمان بيز بچس لعج تأتي أمس ده لش نيران بول لش نيران غالي بس نيران سوچ بدو نا يب كيا كار بچس شو بورد بورد غصا أمس شو ربي ده خارج بونس personal personal خارج يه أمس شيء ني أمس شو نا بكراي كي أتني راي يي كار بيجي كاي